اسان ڪوئلي مان ڀلا ڇا ڪمايو، اباڻو تڏو پڻ اسان آ وڃايو. اسان ڪوئلي مان ڀلا ڇا ڪمايو، اباڻو تڏو پڻ اسان آ وڃايو. اسان جا ٻنيون ٻيٽ ٻارا وڪاڻا، اسان جا ڪتيون چيٽ چارا وڪاڻا، اسان جا ستا سيٽ سارا وڪاڻا، اسان جا ڀٽون ريٽ ڀلارا وڪاڻا. اسان جون سرهائون سهارا وڪاڻا، اسان جا اڱڻ ۽ اوتارا وڪاڻا، اسان جي جيئڻ جا گذارا وڪاڻا، نديء جي پيٽ جا نظارا وڪاڻا، تلا تڙ تيرٿ تلارا وڪاڻا. تلا تڙ تيرٿ تلارا وڪاڻا، ٽڪن تي اسان جا ٽاڪارا وڪاڻا، مستيقين مارو موچارا وڪاڻا، ڀڳڙن جي مٺ تي ويچارا وڪاڻا. وڪاڻيون اسان جون بنا ملهه بستيون. وڪاڻيون اسان جون بنا ملهه بستيون، وڪاڻيون اسان جون وسندڙ ئي وستيون، وڪاڻيون اسان جون اهي موج مستيون، وڪاڻيون اسان جي هاريڙن جون هستيون، اسان جون عيدون ۽ هوليون پڻ وڪاڻيون، مورن جون مٺڙيون ٻوليون پڻ وڪاڻيون، ڊيلن جهڙيون ڍٽ جون ڍوليون پڻ وڪاڻيون، سنڌوء جون ڇهيندڙ ڇوليون پڻ وڪاڻيون، وڪاڻو اسان جو اجهو پڻ وڪاڻو. وڪاڻو اسان جو اجهو پڻ وڪاڻو ايامن کان هو سو اسان جو پراڻو رهيو ناهي هاڻي ڪا ٺهپر ٺڪاڻو ڏيون دانهن ڪنهن کي ڀلا موڳا ماڻهو دراوڙ جيان اڄ ڌڪاريا وياسين ٿڏي تا ٿڏي ڄڻ ٿڏاريا وياسين پکين جيئن پتڻ تا اڏاريا وياسين، اڍاڻا اڱڻ تا اٿاريا وياسين، تياڳي تڙن تا ڪڍيائون اسان کي، وطن کان وڇوڙي وڍيائون اسان کي. تياڳي تڙن تا ڪڍيائون اسان کي، وطن کان وڇوڙي وڍيائون اسان کي، منڊي منڊ ۾ ڄڻ منڊيائون اسان کي، وڃي ڪٿ رڃن ۾ رنڊيائون اسان کي. ڪري دانهون اڄ ڪي ڌرتيء ڌڃاڻيون، ننگي پير ڪوٺي نياڻيون، نماڻيون، بکي پيٽ پروس پيا پرڏيهه پلاڻيون، ٻڌي ڇا ڪندين تون اسان جون ڪهاڻيون، اسان جي اڱڻ کي اچي ويا ته ڊينگهر. اسان جي اڱڻ کي اچي ويا ته ڊينگهر، پريا ڏس پيا ٿئي ٺڪريون ۽ ٺينڀر، وڪامي وياسين بنا ملهه وينجهر، بنواسي بڻجي وياسين ته بي گهر، اسان جي ڀيڻين تي بلڊوزر هلائي. اسان جي ڀيڻين تي بلڊوزر هلائي، اسان جا مندر ۽ مسيتون به ڊاهي، پراڻن پڊن مان اسان کي لڏائي، حاتم طائي حڪمران وطن پيا سڏائي، اسان کي بڻائي به خانه بدوشي، پوء به انهن جي ٿئي تاج پوشي، هو فرعون منهنجي وطن جا فروشي، هو گدلا غدار ۽ گدي خور گوشي. اسين مارو ماڻهو محبت جا متلاشي، کسي وئي اسان کان آ خلوت خلاصي، کائي پئي اندر کي رڳو دل خراشي، اسان ڪڏهن ناهي خوشي ڪا تراشي. ڇڏي ڏي اسان جي ڦٽن کي ڦلورڻ، جوٺي هم دردي هينئين ساڻ هورڻ. تنهنجي وس ۾ ناهي ٽٽل دل کي جوڙڻ، آيو آهين دودا ڪهڙو سر گهورڻ، ناهي هاڻي تنهنجي ضرورت زمانا. ناهي هاڻي تنهنجي ضرورت زمانا، اجڙي ويا سڀ اسان جا آشيانا، ڏسي ڇڏ اسان جا ويڙها هو ويرانا، ڀڙڀانگ بڻيل بصيرا بيگانا. چانڊوڪين کان هاڻي ته محروم ٿياسين. ها چانڊوڪين کان هاڻي ته محروم ٿياسين، وڃي ڪنهن انڌار ڀونري ۾ پياسين، اسين لڄ لوئيء جا رکوالا هئاسين، ننگن ئي پيرن سان ننگن لئه موئاسين، الئي ڪيئن هياسين، الئي ڪيئن ٿياسين، اسان جي به پنهنجي ڪڏهن ڪا دنيا هئي. اسان جي به پنهنجي ڪڏهن ڪا دنيا هئي، پرين کان اسان جي اها ئي پنيا هئي، اسان سان نه اهڙي ڪڏهن ٿي انيا هئي، اسان جي به ڪڏهن ڪا مقدس مانيا هئي. اسان جيء ڪنا اسان جيء ڪٿا کي ڪنائي ٻڌي ڇڏ، ٻه ٽي شبد شاعر اسان تي لکي ڇڏ. اسان جيء ڪٿا کي ڪنائي ٻڌي ڇڏ، ٻه ٽي شبد شاعر اسان تي لکي ڇڏ. اتاسن ۾ ڳالهيون ٻه ٽي ڪي رکي ڇڏ، سورن جو سبق پڻ اسان کان سکي ڇڏ. هميشه خدا را حسن تي لکيو اٿئي. هميشه خدا را حسن تي لکيو اٿئي، رڳو بانوري ڪنهن بدن تي لکيو اٿئي، مجازي پرينء جي مٽن تي لکيو اٿئي، ٻانهياريء جي ٻيلن ٻٽن تي لکيو اٿئي، چوڙيليء جي چيلن چٽن تي لکيو اٿئي. ڀيڪوڙيل ڀورين ڀٽن تي لکيو ٿئي مڃان ٿو ته مان مئي قدن تي لکيو ٿئي ڪڏهن حرف هڪڙو وطن تي لکيو ٿئي. ڪڏهن حرف هڪڙو وطن تي لکيو ٿئي سنڌ جي نياڻين ننگن تي لکيو ٿئي اگهاڙن انهن جي اڱن تي لکيو ٿئي هاريء جي هٿن جي لڦن تي لکيو ٿئي ڀلا پيٽ پاپيء جي بکن تي لکيو ٿئي مڃان ٿو ته آهين شائق تون به شاعر. ها مڃان ٿو ته آهين شائق تون به شاعر آهين ڪل امرتا سخن تنهنجا ساحر آهين هڪڙو اونهون وڏو ڪو تون سائر اڙي او ڪوي ناهي قلم تنهنجو ڪائر. چوان توکي تڏهن مجاهد ڪو ماهر ڪرين جڏهن دشمن تي لفظن جا فائر ڪري راز رهزن سندا صاف ظاهر ڪڍين جي اندر جي ٻوسيل ٻاڦ ٻاهر بڻجي پوين جي اسان جو پڙاڏو بڻجي پوين جي اسان جو پڙاڏو اڙائي ڌارين سان مراد مهاڏو جهڪي پئي جبل تان اچي پنهنجي آڏو پوي پار اڪري هي غريباڻو گاڏو قصو هي ڪشادو وڏي ڪاف ٿي پئي ڪڏهن ڪين ڪڌرم قطعي معاف ٿي پئي ٻڌي ڇڏ اهو نيٺ اعتراف ٿي پئي اسان سان به ڪڏهن ڪا انصاف ٿي پئي اسان سان به ڪڏهن ڪا انصاف ٿي پئي.